بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ سارے دوست خیر و عافیت دے نال ہوسن۔ اور تہاکوں اڄ چند جادو، جنات تے نظر بد دے علاج دے حوالے نال چند علامتاں ݙسیندوں۔ ٻہوں سارے دوستیں دے سوال آندن کہ بھئی ساکوں جادو تے جنات دے حوالے نال، جادو، جنات، نظر بد دے حوالے نال کوئی علامتاں، کوئی نشانیاں ایہو جیہا ݙساؤ تاکہ اساں جیڑھا کوئی جادو، جنات، نظر بد کوں پہچاݨ سڳوں انہیں علامتیں اور نشانیں دی وجہ کنوں۔ اگر انہیں علامتاں تساں اپݨے اندر یا کہیں اپݨے عزیز و اقارب دے اندر اے علامتاں اور نشانیاں پاتیاں ویندین، سمجھو کہ کوئی نہ کوئی ٻاہر غیری اثرات تہاݙے نال ضرور ہے۔ تے ہیں سانگوں بہتر ایہو ہے کہ اپݨا کہیں اللہ والے کنوں علاج کرواؤ اور تشخیص کرواؤ، تاکہ بر وقت اگر تہاݙی تشخیص تھی ویندی ہے تاں علاج وی اچھا تھی ویندے اور وݙی وݙی بیماریاں کنوں وی آدمی ایں بچ سڳدے، جیڑھیاں ٻہوں خطرناک بیماریاں ہن۔ اور اوں خطرناک بیماریاں دے وچ ہن جیندے وچ یعنی کہ کینسر تھی ڳئی، فالج تھی ڳئی، گردیں دا مسئلہ تھی ڳیا، ایویں بے اولادی دی وجہ تھی ڳئی۔ اے تاں اے سارے ہن جیڑھے اثرات بد دی وجہ کول ہوندے رہندن۔ لہذا اپݨا علاج کرواوݨا کہیں اللہ والے کولوں۔ ٹھیک ہے۔ اور مارکیٹ دے اندر تہاکوں ٻہوں وݙے وݙے اپݨے آپ کوں گرو گھنٹہ آلا آکھݨ آلے، وݙو وݙے یعنی کہ دعوے دار کرݨ آلے، یہ وہ، لیکن ہے جیڑھا حقیقت دے اندر انہاں دے اندر کجھ کائنی ہوندے رہندے، او سوائے پیسے اور عزتیں دے نال کھیݙدے رہندے ہن۔ ہیں سانگوں سوچ سمجھ کرہیں تے اپݨا علاج کرواوݨا ہے تاکہ اساݙی عزت وی بچ سڳے اور اساݙے پیسے دا وی ضیاع نہ تھیوے۔ اور میں تہاکوں علامتاں ݙسا ݙینداں، ان علامتیں دے وچوں اے ہن کہ سر دے وچ درد ہووݨا۔ اور جنہاں کوں جادو یا جنات یا نظر بد ہن، انہاں دے سر دے اتے آلے حصے دے اتے زیادہ درد ہوندا رہندے، یا سر دے پچھلے حصے دے اتے زیادہ درد ہوندا رہندے، یعنی کہ پچھلی سائیڈ کنوں، جیندے وچ یعنی کہ گردن دے سڄے یا کھٻے ہووݨا وی ہوندا رہندے۔ اور بعض دفعہ جیڑھا پورے جسم وچ درد ہووݨے، کندھے بھاری محسوس ہووݨا، اور جسم دے وچ اتنی گرمی محسوس کرݨا کہ ٻاہر گرمی نہ ہووے۔ حالانکہ ٻاہر نارمل موسم ہے، ٻاہر اتنی خاص گرمی کائنی، لیکن او اپݨے آپ دے اندر اتنی ٻہوں زیادہ گرمی محسوس کریندے، حد توں زیادہ، تاں سمجھو کہ اے وی کوئی نہ کوئی اثرات بد ہے۔ یا ایویں خواب دے اندر گندگی ݙیکھدے، غلاظت ݙیکھدے، یا او غلاظت ہے جیڑھی ہوندے کپڑے کوں لپڑی ہوئی ہے یا ہوندے جسم کوں لڳی ہوئی ہے، اے تاں سمجھے کہ اے وی اثرات بد ہے۔ ایویں اکھیں دا جلݨا، یعنی کہ اکھیں ٻہوں ہے، کوئی شے کائنی، کوئی ڳالھ بات کائنی، اکھیں ہر ٹائم جلن محسوس کریندے۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ اکھیں ٻہوں زیادہ سرخ لال رہندین، یا حد توں زیادہ جنسی خواہشات بڑھ ویندین، ایویں گردیں وچ درد رہ ویندے، یا بعض دفعہ دل دی دھڑکن تیز تھی ویندی ہے، کئی بالکل ختم تھی ویندی ہے، یا گھبراہٹ محسوس کریندے، حالانکہ ہوندے کوئی شے کائنی، ایویں دل گھبرایا ہویا، دل پریشان ہے، تاں ایویں سمجھو کہ اثرات بد ہے۔ اور بعض دفعہ ایویں ہوندے کہ آدمی گھر دے وچ بالکل ٹھیک ہوندے، لیکن جیویں گھر کنوں ٻاہر ونڄے، کوئی نہ کوئی مسئلہ مسائل تھی ویندے، یا ہوندے دل دے اندر پریشانی تھی ویندی ہے، کوئی بیماری لاحق تھی ویندی ہے، تے گھر دے ٻاہر ونڄݨ کنوں اوندا دل نہیں کریندا۔ اور یا ٻاہروں بالکل ٹھیک ہوندے، لیکن جیویں او گھر آمدے، گھر دے وچ آمدے ہوئے کوئی نہ کوئی مسئلہ کھڑا تھی ویندے، یعنی کہ بیوی بچے نال لڑائی جھڳڑا کرݨا، یا اپݨے آپ نال کوئی نہ کوئی مسئلہ پریشانی تھی ونڄݨا، تاں سمجھو اے وی کوئی نہ کوئی غیری اثرات ہے، اپݨا علاج کرواوے۔ اور بعض بھائی اساکوں اے شکایت کیتی ہے نے کہ 2، 2 سال کنوں گھر دے وچ ہوندے، گھر دے وچ بالکل ٹھیک ہے، کوئی مسئلہ مسائل کائنی، لیکن جیویں گھر کنوں ٻاہر ویندن یا گھر کنوں جیویں گھر دے اندر آمدن، مسئلے کھڑے تھی ویندن، تاں اے وی سمجھو کہ اے وی غیر اثرات ہن، بد اثرات ہن، یا جادو ہے یا جنات ہے یا نظر بد ہے۔ یا بعض دفعہ وݙا پیشاب یا چھوٹا پیشاب بالکل آمدے ہی کائنی، 2، 2 ݙینہہ بالکل کوئی ضرورت کائنی، کوئی حاجت کائنی، یعنی بالکل ٹھیک ٹھاک کھا پی رہیا ہے، کھاندا پیندا وی ٹھیک ہے، لیکن اوندے باوجود نہ چھوٹا پیشاب آمدا پئے، نہ وݙا پیشاب آمدا پئے، سمجھو کہ اے وی کوئی نہ کوئی اثرات غیر ہے۔ اور بعض دفعہ او ڈاکٹر کنے ویندے اپݨا علاج کرواوݨ واسطے، اور ڈاکٹر اوندا فلاں دن فلاں ٹیسٹ کرو، فلاں ٹیسٹ کرو، او وی چیز کرو، او وی چیز کرو، جیندی وجہ کنوں جیڑھا او پریشانی لاحق تھی ویندی رہندی۔ اور بعض دفعہ اے وی ہوندا رہندے کہ بھئی الماری دے وچ کپڑے بالکل صحیح رکھن، صحیح سالم دھو پو صاف ستھرے کر تے رکھن، اور کپڑے اتھوں کٹیج ویندن، پیسہ غائب تھی ویندے، یا بعض دفعہ الماری کنوں کپڑے الٹ پلٹ تھی ویندن، یا جسم دے وچ کوئی کٹ دے نشان لڳ ویندن، سمجھو کہ اے وی اثرات بد ہن۔ یا گلا خراب تھی ویندے، گلا بالکل ٹھیک ہے، صاف ستھرا، یعنی کہ بعض دفعہ ہوندے نا گلا خراب تھی ویندے، کہیں خوراک دی وجہ کنوں یا کہیں موسم دی وجہ کنوں، کوئی خوراک ایہو جہی کائنی کھادی جے گلے دے اتے اثرات کرے، یا کوئی ٻاہر دا ایہو جہا کوئی موسم وی کائنی جیڑھا گلے دے اتے اثر کرے، لیکن ایویں گلے دے اتے اثر تھی ڳئے، گلا خراب تھی ڳئے، بالکل آواز سڄو ٻاہر نکلدی کائنی، اور دوائی وی کوئی اثر نہیں کریندی پئی، یعنی کہ جیہو جہی دوائی گھدی ہے، جیڑھا کجھ وی گھدی ہے، کوئی دوائی اثر نہیں محسوس کریندی۔ سمجھو کہ ایندے وچ وی کجھ نہ کجھ ہے۔ یا خواب دے وچ جانور ݙیکھدے، بچھو، سانپ، ٻلی، لال بیک، ایویں ٻئے عجیب و غریب جانور ݙیکھدے، سمجھو کہ بھئی جانور، سانپ، بچھو اوندے نال لڑدے ودن، حملہ آور تھیندے، سمجھو کہ اے وی جادو، جنات یا نظر بد ہن۔ یا ایویں بعض دفعہ معدے دے وچ درد تھی اٹھدے، اور معدے دے درد دی وجہ کنوں جیڑھا دوائی شوائی گھندے، لیکن دوائی دا وی کوئی اثرات نہیں تھیندا، یا جسم دے اندر اپݨے آپ کوں سست سست محسوس کریندے، یا کہیں کم دے وچ دل نہ لڳدے، لوکیں کنوں نفرت کریندے، اپݨے آپ کنوں نفرت کرݨ لڳ پوندے، یا ایویں جݙاں مسجد وچ ونڄݨ تھیندے اوندا دل نہیں کریندا، نیکی دے کمیں دے وچ اپݨے آپ کوں درد محسوس کریندے، نیکی دے کم تھیندے اوندا دل لڳدا ہی کائنی، نیکی دے کم واسطے ونڄݨ واسطے کریندے کائنی، یا پاؤں پیر ہن جیڑھے اوندے سن تھی ویندے، ایویں ٹانگ اوندے اندر درد تھی محسوس کریندے، یا کم کاج دی وجہ کنوں نہ ہوون، بلکہ ایویں خواہ مخواہ ایویں جیڑھا لتاں درد کریندیاں پئن، ایویں کپکپی ہے، طاری ہے، سمجھ نا، یا شام کوں جیڑھا کپکپی طاری تھی ویندے لتیں دے اندر، یا جیڑھا سویلے کوں طاری تھی ویندے، سویلے کوں ٹھیک ہے تے شام کوں درد ہے، یا شام کوں درد ہے تے سویلے کوں ٹھیک ہے، یا بعض دفعہ سمݨ لڳدے تے درد محسوس کریندے بسترے دے اتے، یعنی کہ جسم دے وچ ایویں سوئیاں محسوس تھیندے ہن، عجیب کراہت محسوس کریندے، یعنی کہ نیند کنوں بیدار ہے، بستر کنوں بیزار لڳدے، تاں سمجھو اے وی اثرات بد ہن۔ تاں ہیں سانگوں جیڑھا نا انہیں تمام نشانیاں ہن بھائی، اپݨے انہیں تے بر وقت علاج کرواؤ، اور بہتر ایہو ہے کہ کہیں اللہ والے کنوں علاج کرواؤ، سوچ سمجھ تے، پہچان کر تے، ݙیکھ تے۔ ہر آدمی جیڑھا مولوی ہے، جیڑھا ہر مولوی صاحب جیڑھا ہوندا رہندے، او عامل کائنی ہوندا رہندا۔ لہذا سوچ سمجھ کراہیں تے علاج کرواوݨا ہے۔ مارکیٹ دے اندر تہاکوں وݙے وݙے اپݨے آپ کوں دعوے کرݨ والے، اپݨے آپ کوں گرو گھنٹہ آکھݨ والے ہوندن پئے، لیکن علاج نہیں کر سڳدے۔ لہذا بہتر ایہو ہے کہ بھئی سوچ سمجھ پہچان کر کراہیں تے اپݨا علاج کرواوݨا ہے۔ ہاں، اگر تساں استاد محترم کولوں علاج کرواوݨ چاہندو تاں اتھاں جیڑھا خضدار آ ونڄو۔ لہذا اے فون نمبر تساں نوٹ کر گھنو، 0333 3075225، ٹھیک ہے، 0333 3075225، 0333 3075225۔ اے نوٹ کر گھنو تاکہ تہاکوں استاد محترم نال رابطہ کرو اور اپݨا علاج کرو۔ اللہ سارے کوں حافظ اور ناصر ہووے۔ اللہ تعالیٰ ہر کہیں دی حفاظت فرماوے اور اثرات بد کنوں ہر کہیں کوں اللہ تعالیٰ اپݨے حفظ و امان وچ رکھے۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔